من یک انچے میتگیا نشتگوں کی آم میتگا بلوچ آباد کشند او بلوچ آباد تہا جنے کانی سکولے فنڈ و زر ورق بائے گئے انت اگر میں یہ کار اب اتنے ہوں بے خواب نہ بے ترس سے من علا پائیں کہ جان بی بی تو تھی دیمہ سے آمکنے قبائلی مردوں میں مارا پوش دین تو چارہ گلوں تھی مرچی پتا یک جنے کی زندگی آقا ہمار دی